OK, l'exercice 5. Donc, f de x égale racine de x moins 2 sur x au carré moins 3x moins 4. Finalement, le domaine définition. Donc, le domaine définition de la fonction f, hier. Donc, dis-moi, le domaine définition, c'est le domaine de définition. Donc, le domaine de définition, c'est le domaine de racine positif. Le domaine de définition, c'est le domaine de dénominateur, c'est le domaine différent de 0. Alors, qu'est-ce que je vais faire? Le domaine de définition, je vais écrire x appartient à R, on met les deux conditions pareilles. On coule tel que, ou la condition, il y a x supérieur ou égal à 0. Et, on dit, j'ai fait le dénominateur, x au carré, moins 3x, moins 4, différent de 0. Les deux conditions, on va voir, on va faire le domaine de définition pareil. بالنسبة لهذه بالنسبة لهذه معناتها x appartient à l'intervalle 0 plus l'infini وبالنسبة لهذه يلزمني نشوف وقت سنول قبل دونك ناخو ال a égal à 1 ال b égal moins 3 وال c égal moins 4 دونك ما غير ما نعمل دلتا عندي ريمارك لهنا انو a moins b plus c égal 0 مالا x prime est égal à moins 1, le cas de trouver le cas qui est de moins b, trouver moins 1, ou l'x seconde égale moins c sur a. Alors, il y a moins moins 4 sur 1, tafina 4. Un type de tabac, mais je t'ai différent de 0. Donc, il y a égal 0 fait le moins 1, ou égal 0 fait le 4. Mais là, il y a un différent de moins 1 ou différent de 4. Ben, je fais maintenant mon domaine de définition. فهمت ان يلزم ناخذ الانترفال 0 بلس لانفيني الكل سوف لو دو سوليسيون لقيتهم لكن لاحظ انه لو موانز ان هذايا نابارتيان با 0 بلس لانفيني اما 4 ابارتيان مالا نحط لهنايا سوف 4 وكاو خاطر زايد لان مش تحط بريفي دو موانز ان و 4 هو بطبيعته الانترفال 0 بلس انفيني ما فيش موانز 1 معناتها انت عباره فما حاجه ما فماش تقول تقول بريفي دي موانز 1 واه زائد الكلمه اللي تقول فيها دونك جوست نقولوا مالا دوما ديفينيسيون هو 0 بلس انفيني بريفي دي 4 مالا هذا السؤال الاول نتعدى السؤال الثاني السؤال الثاني يحب على الاكسبريسيون دي اف دي اكس يبدلها ويردها 1 سور اكس بلس 1 راسين دي اكس بلس 2 On remarque là que l'x racine de x moins 2 elle est dans le numérateur ou elle est dans le dénominateur. Qu'est-ce qui se passe là? Ça va être conjugué. Fadl, tu veux bien entrer avec moi? F de x égale à racine de x moins 2 sur x au carré moins 3x sur 4 égale à, égale à racine de x moins 2 moins racine de x plus 2 sur, sur x plus 1 pour x moins 4. صحيح تميرة اللوطانية معناتها هذه عملت لها البرودوي متاعها معناها هذه أميرة خذيتها واستعملت الفورمول متاع A فاكتور X موان X بريم و X موان X سيكوند تولي مالا لهنا عندها X موان موان زان معناتها بلس 1 ولنا عندها X موان 4 وي إيجالا X موان 4 سير X بلس 1 فوا X موان 4 فوا راسين دي X بلس 2 نختزلو بالx موان 4 إيجال 1 سور x بلس 1 فوا راسين دي x بلس 2 صحيح troisième question montrer que f admet un prolongement par continuité donc كلمة prolongement par continuité فين في ال 4 donc انا نحب نكتب التيوريم قبل وبالتالي نصلحوه Donc, بالنسبة للتيوريم شنو يقول؟ يقول f une fonction définie par exemple sur un intervalle i privé de a. Donc, a هو un réel de l'intervalle i. باش ناخذ i privé de a مثال. Si, donc, quand condition, si limite de f lorsque x tend vers a égale L ou L est réel.
Mais je m'occupe la plus l'infini, le moins l'infini. Donc, si la limite de f de x lorsque x tend vers a égale à l, alors on dit que f est prolongeable par continuité. Donc, là, où est le prolongement par continuité? Montrer que f est prolongeable par continuité, phi 3 ou la phi 4 ou la phi. Il y a des douken, t'imchi, t'amel les limites. Mec, je m'outalab, je t'amel, hâte, t'es ach. FMH, qui traite là où j'ai le prolongement par continuité, c'est-à-dire faites un calcul de limite. Le ken, f, un des limites, rahé prolongeable, un des limites, non, c'est de réel, hein, fini. Rahé prolongeable par continuité. Oui, de f, quitte limite plus l'infini. Voilà, quitte moins l'infini. Voilà, quitte tout. Voilà, quitte f n'admet pas de limite. Amahoum, là, ça là. Montrez que f est prolongeable. مالا انت لازمك تلقى الليميت نتاعك فيني احفظها هذيك شدها في مخك ديما يقول لك حاجه قعد شدها في مخك اكتبها على ورقه ولا حاجه هو هون شكتب التيوريه ماني الور قلنا مالا الور كوا الور اف اي برولونجابل بار كونتينيتي اون ا شفت هنا في الا باهي كان طلب مني توا قال لي شنو هو البرولونجمون بار كونتينيتي؟ معناتها شنو هي الفونكسيون خاطر لنا قال لك لون ديتيرمينيرا في الاكزرسيس شفتو؟ قال لك لون ديتيرمينيرا. اون با ديتيرميني كوا؟ اون با ديتيرميني لا فونكسيون برولونجي دي اف. اللي هي اوتر فونكسيون جي مثلا. ما نعرفش نسميها لهنايا. سوا تابع تيوريم باقي مازلنا. سوا جي سا فونكسيون برولونجي سا فونكسيون برولونجي ديفيني ديفيني نحب نشوف الدومين ديفينيسيون تاع الجي ده سور هاي يغزر تروح معايا لان شفت الاف اللي ديفيني سور كوا سور اي بريفي دي ا تعرف الجي شو مش تطلع مش تطلع ديفيني سور اي ما عادش عندنا مشكله مع الا ما تولد سور اي وكا وما تحطش سور اي بريفي دي ا باهي اي انت ما قلت حتى شيء راه قلت جي فونكسيون برولونجي ديفيني سور اي بار كوا بار جي دي اكس ايغال وتحفظهم هذوما الاثنين هما اف دي اكس سي اكس ديفيرون دي ا وتحط لنا ليميت لقيتها بكريكة اللي هي هذه ليميت هذه تحطها لنا وتقول سي اكس ايغال ا دونك هذه تتسمى لا فونكسيون برولونجي دي اف اون دي كو اذا طلب مني عاد اون دي كو جي اي كونتينيو اون ا بالطبيعة تطلع جي كونتينيو اون ا دي هذاك علاش تسمات فونكسيون برولونجي نطبق التيوريم هذا في الكاستيون تاعنا دونك يكفي دو كالكولي لا ليميت دي اف فين في الكاترة في الكاترة صحيت وي دونك نحسبوا مالا ليميت نتاع الاف دي اكس لورس كيكس تون فير 4 بالطبيعه كان باش تختار الاكسبريسيون الاولى باش يطلع لك 0 سير 0 راه ما لازمك تختار الاكسبريسيون الثانيه هاي تصور ما عطيتكمش الاكسبريسيون الثانيه شو باش تعملوا تعملها وحدك تعملها وحدك على خاطر كنتي عندك 0 سير 0 مالا لهنايا عندي ليميت دو 1 سير x بلس 1 راسين دو x بلس 2 x تان فير 4 ان ليت ايغال بويسكو ليكسبريسيون هادي كونتينيو اون 4 دونك جي بو رومبلاسي x بار 4 تولي لنا عندنا 5 ولنا عندنا 4 معناتها 1 سير 20 اش رايكم في 1 سير 20 ريال ولا نفس شنو قلنا احنا قلنا من الاخر كانت تحب تبين اف برولونجابل بار كونتينيتي اون ا il suffit de calculer la limite de f de x lorsque x tend vers a وتلقاها ريال ال هاكا لقيتها ريال ال لقيتها 1 سور 20 نقول ما اف برولونجابل بار كونتينيتي ولا نقول دونك اف اي برولونجابل بار continuité en 4. Et sa fonction prolongée g et sa fonction qui l'on déterminera en ikamel loufahani et sa fonction prolongée quel makalch déterminer sa fonction prolongée tak flin narao kao f est prolongeable par continuité en 4. Donc et sa fonction prolongée g définie sur يقولوا لي ديفيني سير كوا الاف ديفيني سير 0 بلس الانفيني بريفي دي 4 وانت باين فما برولونجمون بار كونتينيتي ان 4 دونك الجي ديفيني سير كوا
sur 0 plus l'infini. Sahit, sahit. Sur 0 plus l'infini, oui. Par g de x égale. Alors, je connais un g de x, nous savons, oui. F de x, c'est x. À 4 ou 1 sur 20 si x est égal à 4. Sahit.